ہر نال ٹھکاوݨ دا نتیجہ، معلوم ہیوی نین ملاوݨ دا نتیجہ۔ میں کتنا تیکوں آکھے نسے پیار کریندے، ہݨ ݙیکھ گھدئی زہر کوں کھاوݨ دا نتیجہ۔ میں کتنا تیکوں آکھے نسے پیار کریندے، ہݨ ݙیکھ گھدئی زہر کوں کھاوݨ دا نتیجہ۔ اور تیں کائنی ݙٹھے ڄبھیں تے مقراض چلیندے، توں ڄاݨدا نئیں ڈھیر الاوݨ دا نتیجہ۔ تیں کائنی ݙٹھے ڄبھیں تے مقراض چلیندے، توں ڄاݨدا نئیں ڈھیر الاوݨ دا نتیجہ۔ ہتھ گھت کے گریبان کوں حق گھنسوں اساں ہݨ، ہݨ ݙٹھا ویسی دار تے آوݨ دا نتیجہ۔ ہݨ ݙٹھا ویسی دار تے آوݨ دا نتیجہ۔ یوسف ہتھوں لوݨ دے ٻک ٻرکی ڳیا ہے، اے نکتھے اوکوں زخم ݙکھاوݨ دا نتیجہ۔ معلوم ہیوی نین ملاوݨ دا نتیجہ۔ زندگی یار نظردی پئی ہئی، غم وچ تار نظردی پئی ہئی۔ بس کہیں چہے تے چاتے ڳئے ہیں، واضح ہار نظردی پئی ہئی۔ نکھیڑا یار دا میݙی طبیعت راس نئیں کیتا، کیہاں آکھاں دوا دارو طبیبیں خاص نئیں کیتا۔ ساکوں علم آ ساݙی دھرتی کوں راہزن پئے لٹیندے ہن، اساں بس نندر کیتی ہے، اساں احساس نئیں کیتا۔ اوں آکھے جان چاہیدی ہے، میں آکھے جان بسم اللہ۔ اوکوں ہجھ ہئی ساکوں پھر ہا، اساں بے آس نئیں کیتا۔ معمولی معاملے دے وچ کنارہ کر کھڑی میں توں، شکر ہے میں تیݙی تݙ تے وݙا کوئی ٹاس نئیں کیتا۔ ملے جو کجھ گھدے سے چا محبت دی تجارت وچ، نفع نقصان دا یوسف کݙاہیں وسواس نئیں کیتا۔ نکھیڑا یار دا میݙی طبیعت راس نئیں کیتا۔